آپ کا میزبان سید صداقت علی حاضر خدمت ہے۔ آج کے سبق میں ہم سورہ فاطر کی پہلی 2 آیات پڑھیں گے، تو آئیے اپنے قرآن پاک کھول لیجئے، سبق کی ابتدا کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم۔ بسم الله الرحمن الرحيم الحمد للہ، الحمد لله لام کو ہلانا نہیں ہے، الحمد للہ الحمد لله فاطر السماوات فاطر السماوات والأرض والأرض جاعل الملائكة جاعل الملائكة ملائكة جاعل الملائكة جاعل الملائكة رسلا أولي رسلا أولي رسلا أولي رسلا أولي أولي أجنحة، أولي أجنحة جیم پر قلقلہ ہوگا، أولي أجنحة أولي أجنحة أجنحة مثنى أجنحة مثنى وثلاث ورباع وثلاث ورباع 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 وثلاث وثلاث ورباع ورباع يزيد في الخلق يزيد في الخلق ما يشاء، ما يشاء عشاء کے اوپر بڑی مد ہے، کھینچ کے پڑھیں گے، ما يشاء ما يشاء إن الله إن الله على كل على كل شيء قدیر۔ شيء قدير یہاں پر اخفا ہوگا، آواز ناک میں جائے گی، شیء قدیر، شيء قدير مل کے پڑھیے، شیء قدیر۔ شيء قدير ما يفتح اللہ ما يفتح الله ما يفتح اللہ، ما يفتح الله اللہ کا لام باریک ہوگا اس لیے کہ پہلے زیر ہے، ما يفتح اللہ ما يفتح الله للناس للناس من رحمة من رحمة فلا، من رحمة فلا یہاں پر بھی اخفا ہو رہا ہے، آواز ناک میں جائے گی، من رحمة فلا من رحمة فلا ممسك لها ممسك لها ممسك لها ممسك لها وما يمسك، وما يمسك کاف کو ہلانا نہیں ہے، وما يمسك وما يمسك فلا مرسل له فلا مرسل له فلا مرسل له فلا مرسل له را پر ہوگا، فلا مرسل له فلا
मिन बादिह من بعده मिन बादिह من بعده वहुवल अज़ीज़ुल हकीम وهو العزيز الحكيم हकीम حكيم वहुवल अज़ीज़ुल हकीम وهو العزيز الحكيم वहुवल अज़ीज़ुल हकीम وهو العزيز الحكيم नाज़िम सामीन, आज के सबक में हमने सूरह फातिर की पहली 2 आयत पढ़ी। आइए अब इन्हीं आयत की तिलावत भी समाअत फरमाइए। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, अल्हम्दुलिल्लाहि फातिरिस समावाति वल अर्दि जाइलिल मलाइकति रुसुला जाइलिल मलाइकति रुसुलन उली अजनिहतिन मस्ना व सुलास व रुबा यज़ीदु फिल खल्क़ि मा यशा इन्नल्लाह अला कुल्लि शैइन क़दीर मा यफ्तहिल्लाहु लिन्नासि मिन रहमतिन फला मुमसिक लहा वमा युमसिक फला मुरसिल लहू मिन बादिही वहुवल अज़ीज़ुल हकीम। सदक़ल्लाहुल अज़ीम। नाज़िम सामीन, आज के सबक में हमने सूरह फातिर की पहली 2 आयत पढ़ी और बाद में आपने इन्हीं आयत की तिलावत भी समाअत फरमाई। इसी के साथ हमारा आज का सबक ख़त्म होता है। आइंदा सबक में आपसे